Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي محنت آ ميراث اسان جي. تون گهر ڇو آيو آهين؟ گهر ڇو آيو آهيان؟ امان ماڻهو ڪمائڻ کان پوء سڌو پنهنجي گهر ۾ ايندو آهي ۽ مون کان پڇي ٿي ته گهر ۾ ڇو آيو آهين؟ پنهنجي ڪمائي پاڻ وٽ رک. ڪرم خان جي راڄ کي ڊوڙائي ڊوڙائي ائين ماريو جيئن هڪ بگهڙ رڍن کي ڊوڙائي ڊوڙائي ماريندو آهي. بابا فيصلو ڪيو پر ڪرم خان کي پنهنجي راڄ جي ذميواري کڻايو. مان ڇو اچار کائيندس امان؟ اي منهنجي اما، آخر ڪيتري ڳالهه تون لڪائيندينء؟ ۽ جنھن کي فرمائشون ڪرين ٿي، ڇا انھن کي خبر ڪانه پوندي؟ پر ٻڌايائين ٿي کلي، او مٺائي ذري به وٺي اچجانء يا ڳڙ وٺي اچ، منھنجو وات مٺو ڪراء. سڱ ڳولي ڏيندو صابو، مائٽي علي بچل خان ڪندو. اها ته ڀلي ڳالهه آهي يار. پوء تون وارو ڪر، اهو چئو بچل خان کي ۽ صابو کي سڱ ڳولي وٺن ته ڇوري کي پرڻايون. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.